تفصیلات دئیگ ءِ واستہ مارا جوان کتا تربت ءَ چہ ماجد صمد ءَ۔ جی ماجد، ما گندگے کہ اودا دمگ ءَ چہ تراک ءِ حالیں، اے چونیں نوعیت ءِ تراکے بوتا؟ جی، تراک دستی بمبے بوتا، دستی بمبے ارش کنگ ءِ سبب ءَ چہ ادا پنچ مردم ٹپی بوتا۔ اے ویل تربت ءِ تھرمامیٹر چوک ءِ نزیک ءَ ہمدا ناشناسیں کہ پرپٹ سوار بوتگاں، ایشاں 10 بجے نزیک ءَ کہ یک دستی بمبے چگل داتا۔ دستی بمبے چگل دیگ ءِ سبب ءَ چہ پرپٹ ءِ سوار بوتگیں روکیں مردم ٹپی بوتگاں، ایشاں توکا پنچ مردم ٹپی ایں، چہ مردم اے تربت ءِ بازیں میتگ ءُ علاقہانی آں، ایشاں توکا ملک آباد ءِ جاہمنند ظفر ولد روشن ءُ دگہ ہمے حساب ءَ کوشکلات ءِ تربت ءِ جاہمنند نصرت ولد مولا بخش، کوشکلات ءِ جاہمنند اویس ولد رسول بخش ہوار انت ءُ اے دگہ زخمیں توکا ڈاکی بازار آپسر ءِ عدنان ولد عزیز ءُ آپسر ءِ جاہمنند ظریف ولد محمد اے زخمیں توکا ہوار انت۔ اے پولیس ءِ گوشگ انت کہ چونکہ اے موٹر سائیکل سرا روگا بوتگاں ءُ بمب ءِ توک ءَ ہما کہ چورا ءُ سیمک کہ ہستاں، اشانا لگتگاں۔ اشانی حالت گیگ ایں ءُ اشانی دست پاد کم ٹپی بوتگ، اسپتال ءَ برگ بوتگاں ءُ پدا اسپتال ءَ اژدری کاروائی چہ پد پدا اے رضا دیگ بوتگاں، وتی لوگ ءَ شتگاں۔ اے ردا پولیس تحقیقات کنگا ایں، پولیس ءُ اے دگہ قانون نافذ کنوکیں ادارہ تحقیقات کنگا، بلے تنی وھدی اے ویل ءِ سبب ءُ ہما کہ مین ٹارگٹ کے بوتا، انگت زانگ نہ بوگا ایں۔ البتہ پولیس ہمے گوشگا ایں کہ چونکہ نزیک ءَ کہ ادا بم چگل دیگ بوتا، اے جپتا ادا سیکورٹی فورسز ءِ قافلے روگ نہ بوتا، نہ کہ ناکہ اے جاگہ بوتا۔ گمان ہمیش کہ اے مردمان توکا چہ یکے ٹارگٹ بوتا، بلے تنی وھدی زانگ نہ بوگا ایں۔ اے ردا ہچ وڑیں تنظیم ءَ تنی وھدی ویلے قبول نہ کتا، پمیشکا زانگ نہ بیت کہ ارش کئی سرا بوتا ءُ کے ٹارگٹ بوتا۔ جی۔ جی، باز باز منتوار، مئے گوما ہمراہداری کنگا ماجد چاغر تربت ءَ۔ آئی گوشگ انت کہ ٹیمپریچر چوک ءَ اے تراک بوتا ءُ آئی اے ہم گوشگ انت اے تراک دستی بمب ءِ تراکے بوتا۔